해볼까요? 그러면 아니, 해보고 후회하는 편은 안 하고 아쉬워하는 편. Hear me out, hear me out. 망설일 필요 없는데 모습을 하고 떠난 준비의 본주 또 이런 대우를 받으며 배우는 너에게 더 달라는 법. Hello everyone، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله تكونون بخير. طبعا صوتي ناصي لانه هسه الساعة 11 الصبح واهلي نايمين، ف اليوم شلون حسكت اني ما ادري، انا اليوم شلون حكون هادئة اني ما ادري. هاي شغله. شغله ثانيه، لا حد يحكي على القدله لانه السبراي خلصان. ليش؟ لانه اخوي خلص. عادي عادي عادي، لانه انا اليوم مروقه وما راح اخرب مزاجي لان مفضليني اليوم راجعيني. يعني طبعا فاتحة ال live مال EXO، ال live صار له 45 دقيقة من بدا. ينزلون مقاطع، يعني تقريبا teasers، مقاطع صغيرة على كل اغنية بالالبوم، واحس Private Party راح تعجبني. الوضعية مالي شلونها، لانه انا حاولت اجهز نفسي بسرعه، اجهز نفسي نفسيا، ولو انجاز من البارح بالليل، يعني حتى ما شلون نمت الى رجعت مفضليني. طبعا البارح بال story نزلت ستوريات دا اتحلطم انه انا متحمسة لانه مفضليني راجعين، فكتبت لكم انه راجعين بعد سنين، وبيكم قالوا يعني كاي موجود. شباب، يعني كيبوب كله يدري انه كاي ما موجود بعودة EXO الاسطورية هاي الجديدة لانه راح للتجنيد، يعني للجيش. Anyways، زعلنا بما فيه الكفاية، كيبوب كله زعل تضامنا ويا ال EXO-Ls على تجنيد كاي المفاجئ، وهو اللي قهر اصلا انه هو اتجند بشكل مفاجئ، لانه كان المفروض هو يتجند السنة الجاية. صار وتغيرت قوانين كوريا هالسنة وكاي المقرود تجند هذه السنة. فبدل ما نقعد نتحلطم انه كاي ما موجود، خلي اقعد اتحلطم لانه انا اصلا ما مصدقه هذا المنظر اللي يصير قدامي. يعني على الاقل سبعتهم هسه موجودين، جون ميون موجود، ابو الجهال موجود. بدل ما نركز على الجانب السلبي خلينا نركز على الجانب الايجابي، انه هم هسه متجمعين وقاعدين مسوين live. ما مسوين live حتى احنا نظل نتحلطم انه كاي ما موجود. كاي هسه ما موجود، خلاص، هاي يعني واقع حال. جبت ريوقي وياي لانه يعني حتريق واشوف مفضلين، يعني ما حروح اتريق وافوت البث. سويت potato pancakes، يعني بانكيك البطاطس، و scrambled egg، يعني شنو؟ يعني بيض خبط. مدحوا لي شكل الطبق شوية، وشوية خيار، مو شوية، هواي، و مويه and some ketchup. Why؟ لانه انا احب اكل البيض ويا الكاتشب. بانكيك مال البطاطس ما ينوكل، يعني هيك لازم ناكل ويا الكاتشب. يعني اكو ناس ياكلوا ويا sour cream، اكو ناس ياكلوا ويا لبنه، اكو ناس ياكلوا ويا لبن. الساعة 11:30، باقي نصف ساعة، فخلني افطر في هذه النص ساعة. Let me taste. بسم الله. Even though I'm so sure about my cooking skills. طعم زيت زيتون، انه احنا نطبخ بزيت زيتون because it's healthy. هاي البانكيك مال البوتيتا، تجيبون بوتيتا كبيرة يعني وسط، وتجيبون بصلاية أصغر منها. طبعا يفتحون الألبوم، الله يرزقني واشتري الألبوم مالتهم. المهم، تجيبون بصلاية أصغر منها، بصلاية أصغر من البوتيتا، وتحطون فوقها بيضاية واحدة وشوية طحين وشوية ملح وشوية فلفل أسود. تحطون طحين لحد ما يصير شوية قوام يعني، وبعدين تقلوها وبس، سلامتكم. أكثر ألبوم ودي أشتريه هو Ko Ko Bop. Exist هو ثاني أكثر ألبوم صدق صدق ودي أشتريه. دي يطلعون صورة كاي. قلنا ما نتحلطم اليوم، ما نتحلطم على كاي. It's okay, it's all good. الأهم من كل هذا إنه أبو الجهال موجود. اللي ما يفتهم، شين عضو EXO هو العضو الوحيد المتزوج وعنده أطفال اثنين، فأنا أسميه أبو الجهال لأنه هو فعلا أبو الجهال، ما داعي شي غلط. البث باقي شوي ويخلص. الالبوم اسمه Exist، يعني ما اعرف. 일어났을까요? 일어나서 하나 둘 셋 엑소 하나. ال live انتهى. العودة بعد شوي حتنزل، يعني تقريبا بعد 5 دقائق. Snacks. طبعا العد التنازلي بدا وبدت العوده، بدا ال music video، بس انا طلعت. ليش؟ لانه اريد اشوفه ورا ما ينزل بصراحه، يعني بعد كم دقيقه، لانه اريد اسوي pause، اريد ارجع، اريد استوعب او انا process some things، اريد احكي، اريد اتحلطم. طبعا هاي اني اخرب عليه اخرب. طبعا من اكثر الفرق اني صدق اتحمس ال comebacks مالتهم وال live streams اللي سووها هم EXO، BLACKPINK فقط. يعني اني احب الكيبوب كله بشكل عام، بتابع الكيبوب كله، بس الفرق اللي اشوف ال live مالتهم اللي يصير قبل ما ينزل ال music video هم EXO و BLACKPINK. Let me taste. طبعا اليوم اني فرحان والله العظيم، يعني انا ما ادري اذا مبين على وجهي لو لا. طبعا انا متحمسة لمحتوى القناة الفترة الجاية لانه مجهزة افكار هواية. Evet, şimdi biz hazırız. انا هسه مستعدة استعداد تام. طبعا بسوي reaction with headphones. ليش؟ لانه ما عندي wire headphones. فندبر حالنا بهذه اللي شوفوا شلون تطلع على راسي. شوفوا لي المنظر. I look like a gamer. انا فاصل gamer يعني، وش البس لكم الحين. اجهز ال music video، quality full، صوت full، الحماس full. I can see you. انا متحمس كلش كلش. Now we're ready. افتح ال music video. Okay، perfect. عدي، احس مو مستعدة بس متحمسة. Anyways، let's go. 톡 쏘는 듯한 느낌, 꽤나 부드러운 크림, 섞일수록 더욱 진해져 baby. 목이 타는 기분, 살짝 밑에. Oh my God، oh my God. المنظر اذا اشوفه صدق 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 والله ما حد يستوعبني، لانه ما حد اصلا ما حد حيستوعبني. يعني هذا المنظر انا ما دا اصدق، دا اشوفه هسه هسه هسه. حاليا احنا في المستقبل، قاعده اشوف هذا المنظر. baby. 목이 타는 기분, 살짝 위태로운 지금. 다른 걸론 절대 만족 못해. Baby come closer. 입안 가득 퍼져 처음 맛본 특별한 끌림. 이 찰나 콜라, 넌 탄산처럼 팍 퍼져 있니. 이성이 다 마비된 듯 사랑 لانه ما دا استوعبه، ما اعرف ايش حقول. خل اكمل ال music video. 이성이 다 마비된 듯 사랑 앞에서 baby 자꾸만 비트 까다로운 척 이리저리 재봐도 원래 몸에 해로운 게 모든 걸 뒤흔든 그만 I need all your cream soda. 녹아들수록 좀 더 달콤해져. 내 맘을 아주 쏙 담아 I need 톡 쏘는 듯한 느낌, 꽤나 부드러운 크림, 섞일수록 더욱 진해져 babe. Baby go dumb dumb. 머릿속을 shaking. 딱 한 입에 난 이미 freezing. Give me that yum yum, 아찔한 난 taste it. 달콤해 이건 마치 bonbon 디저트 한 모금 들이마신 순간 dumb dumb before 날 자제하려 시도했지만 조절이 안돼. 맘보다 본능이 so fast. 이대로 멈출 수 없어. You know I gon' get it. 주체 못할 appetite. Get it. Cream soda. 녹아들수록 좀 더 달콤해져. 내 맘을 아주 쏙 담아 I need all your cream soda. 넘쳐나는 거품 fill it up. 부드럽게 채워 get it up. 벗어나길 원치 않아. Drink it all. 번져간 love so sweet. صوت كاي. Oh my God، صوت كاي. Love so sweet. 머리가 깨질 듯이 시린 너의 투명한 바닥 끝까지 자꾸 욕심나. 좀 더 맘을 녹여줘. 살짝 맛볼. 중독적인 appetite, 심장이 맴도는 그맛. I need all your I need all cream soda. 할수록 좀 더 달콤해져. 그 끝을 알고 싶어 난 I need قاعدة اتعلم الرقص. I need you, I need you. 쏘는 듯한 느낌, 꽤나 부드러운 크림, 섞일수록 더욱 진해져 babe. 목이 타는 기분, 살짝 위태 때 만족 못해. Oh my God. Oh my God. حبيت الشعار، صدق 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 creative. EXO wow، يعني wow الى ما لا نهايه. لا لا لا، يعني ما اعتبرتهم مفضلين اعتباطا، والله العظيم يعني بيهم شيء special يعجز الكلام عن وصفه. يعني فعلا اني ما اعرف شلون اشرح هذا الشيء المميز ب EXO اللي خلاني احبهم seriously. بس ال music video يجنن. اني مدا اقدر افكر باي شيء غير بس انهم wow، ان هم راجعين سوا. يعني مدا اقدر، يعني هاي احلى فكره، احلى شيء بكل هذا الموضوع كله انهم هم سوا. اكو البوم منتظرني، حروح اسمعه. طبعا اصواتهم غنيه عن التعريف، والله يعني فعلا غنيه غنيه، يعني معرف لا يعرف. ال combination طبعا اللي سووه دائما تشانيول وسيهون مع بعض، دائما دائما. دائما دائما. الستايلات wow، كلها wow، ستايلات كلش حلوه، مناسبة ال vibes مال الاغنية صراحه. يعني اصلا اكسو ما يقدرون يسوون شيء غير مناسب لانهم اكسو. يعني طبعا كالعادة احتاج اشوف ال music video مرة ثانيه. 기분 살짝 위태로운 지금 다른 걸론 절대 만족 못해. Baby come closer 이 방 가득 탄산처럼 팍 퍼져 있니. Oh my God، توني انتبه، oh my God. 넌 탄산처럼 팍 퍼져 있니. 이성이 다 마비된 듯 모든 걸 뒤흔 لازم ال pick، oh yeah. I need all your cream soda. 녹아들수록 좀 더 달콤해져 내맘. Baby go. اللي ما يدرون، here's ابو الجهال، yeah. يعني احس اولاده حيكونوا فخورين بيه، هو فعلا حيكونوا فخورين بيه اصلا. يعني شنو شعورهم وابوهم هو تشين؟ يعني بس ابدا اعرف شنو شعور اولاده وابوهم انسان رائع. 조절이 안돼 맘보다 본능. مقطع تشاني وسيون كلش عاجبني. 덤덤 before 날 자제하려 시도했지만 조절이 안돼 맘보다 본능이 so fast. 이대로 멈출 수 없어. You know I gon' get it, get it. 못할 appetite. Get it, get 내 it. 모든 걸 뒤흔들면 말 I need all your cream soda. 녹아들수록 좀 더 달. 부드럽게 채워 get it up. 더 맘을 녹여줘. 살짝 맛볼 중독적인 appetite. تشين صوته مو معقول، شيء لا يعقل، لا يعقل. I need all your I need all cream soda. 할수록 쏘는 듯한 느낌, 꽤나 부드러운 크림. 섞일수록 더욱 진해져 babe. 목이 타는 기분 살짝 위태로운 지금 다른 걸론 절대 만족 못해. انا ما اعرف شو اقول ايه، اني منبهره منبهره، فرحانة لانهم رجعوا ورجعوا ب music video ورجعوا بالبوم، ومتحمسه كلش للالبوم. و Cream Soda يمكن حتكون ال top عندي لانه كلش عجبتني. ودي اتعلم رقصه لان الرقصة تجنن من صجي، انا من صجي، اي من صجي فخورة انه انا اكسو، فخورة انه انا ظليت اشجع اكسو لسنوات. صار لي 7 سنين، صار لي 7 سنين اكسو ال، صار لي 7 سنين انا اسمع الاكسو، صار لي 7 سنين اني ادعم اكسو بدون توقف. راح اظل دائما اشوفهم as one of my biggest inspirations in music. وبهيجي نكون وصلنا الى نهاية هذا الفيديو، لهنا ونكون وصلنا الى نهاية فيديو اليوم. اتمنى استمتعتوا بالفيديو وعجبكم الفيديو، واذا عجبكم الفيديو لا تنسون تحطون like، لان ال like يسمح لهذا الفيديو انه يوصل اكبر عدد من الناس. اكتبوا لي شنو رايكم بعوده اكسو، واذا سمعتوا اغاني الالبوم اكتبوا لي بالتعليقات شنو اكثر اغنية عجبتكم، ابى اشوف ذوقكم. بس فرحانة لانه راح تكون اكو ترويجات الاكسو، ان شاء الله يطولون بالترويجات. وبس لهنا وراح ننهي هذا الفيديو. اللي ما ضايفني على الانستغرام يروح يضيفني، لانه انا انزل هناك short covers، يعني اغني واسوي covers قصيرة لاغاني معينه. ان شاء الله تعجبكم ال short covers اللي انا انزلها، راح احط لكم الرابط. I love you all so much. اشوفكم بالفيديوهات الجاية ان شاء الله، bye.